زندگی ہم چو عام زندگی وڑا ہیں، لازم آئیے ہم چوک و چلانگ و سنگت و سوسائٹی۔ نو بلے مئے چاروک و شنوک و بازیں تئی فین آں، تئی مطلب ترا پسند کناں، لائک کناں کہ تو وتی عید کہ مروچی عید سیمی روچ ہیں، تو وتی عید چے وڑا گوازینتا، تئی وتی سرگرمیاں، وتی چیزاں بگوش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ کلاں پیشا مئے پی ٹی وی بولان، پی ٹی وی ہوم، جی ایم، پی ایم، ہرچی کہ مئے امپلائیز آں، آرٹسٹ اور ڈنڈا ملک نشتیاں، کلاں عید مبارک بی۔ تو جست کو عید چون منائینتا؟ عید ما بس صبح نماز وانتا، پدا شتا قبرستان ءَ، ایول ہما کہ روٹین ہے مئے، پدا شتا وتی رشتہ دار ہما کہ فوت بوتگاں، اول ہمودا شتا ما۔ جی۔ پدا گسا آتا، گسا مہمان داری بیت، کئے روت، مہمان کایاں رونت۔ پدا ما آرٹسٹ کم بزگیں آرٹسٹ ہم مئے۔ جی۔ ہمانی کمیں بازاں مئے ٹیم جوڑیں پورا نا۔ جی۔ آ عید اش مالو جی۔ کہ رمضان ماہ بو، آئی تا تقریباً ما کمک کنا آئی۔ جی۔ آئی تا رفیق نوتکانی صاحب ہے، مئے معزز رفیق شاد صاحب، موسٹ سینئر آرٹسٹ۔ اور بازیں سنگت آں، مئے زبیر اچکزی، بازیں نام ہم گری، باز سینئر حبیب پانیزی ہیں، مئے مزنیں کہ سربراہ ہیں، مئے ایوب کھوسو صاحب ہیں۔ تو آئی تا ما کمک کنا، مطلب، ما نام نہ گراں، مئے سفید پوشیں آرٹسٹ آں، باز سینئر آں۔ جی، جی۔ ما کمک کنا، ایز اے راشن ءِ صورت ءَ، ہاں۔ پیسہ ءِ صورت ءَ، ہاں۔ پچ ءِ صورت ءَ، ہرچی کہ مئے دست ءَ بی سنگتانی ءَ، ہاں۔ تو ہمائی کمک کنا۔ جی۔ پدا بس ہمیش عید روٹین ءَ، ننداں گسا مہمان کایاں، بس رشتہ دار کایاں، بس رواں، بس ہمیش۔ بالکل، تو اسی طرح ہم سب کی عید گزرتی رہتی ہے۔ بالکل، تو ہم چلتے ہیں۔